واسطے وہ سنتی فرمائش نہ دیتے تھے 5 روپے نہ دیتے آپ کو سبحان اللہ ہن تو کو سناوا چ خپا کو نہیں ناس دسنا چکے چو کھپایا ہاں ختم نبوت للازار محمدی اماز دیو بندی اماز جو تے بندی دا کا بلاس چ گئی ماشاءاللہ اللہ سے نکل چ ما بلا اللہ سے اللہ سے شکی دیرنا ہاں ختم نبوت للازار محمدی اماز دیو بندی اماز تا شان بسما پپل سر بنے غازی اماز دیو بندی اماز مختصر چ شیا آزاد شخل ہند مدرس علمی گلابی اماز آزاد مادنی سیاسی فن انقلابی اماز ماما صاحب نور چ شیا فکر دا الیاس صدای متبربی اماز نعرہ تکبیر علماء حق علماء دیوبند سر بکف سر بلند سر بکف سر بلند سر بکف سر بلند علماء حق علماء دیوبند نعرہ تکبیر دا مصر برسے جرت مند غیرت مند یار تو بھول میں دیا میری گال ہر وقت تو رستے تے چپاونا پوندا ہے جی جرت مند غیرت مند رسول اچھا کہ جرت مند غیرت مند ہاں فکر دا یاسین صدای متبربی اماز دیو بندی اماز نور چشم مستزام ناستی زنور چشم ہوتا سمجھتا او ہے سبحان اللہ کلا زکریا شمس سائل بیان و مازا کلا تصوف باطنی علاج و مازا کلا مجاہد نظم ہے سے او کلا مجاہد ختم نبوت للازار محمدی اماز سکھ چھوڑ کے اخیری ارمان میں چل بات اللہ سے درخیرہ پورے دبا گانے بدر تکاؤں آستا شان بسر زمان پپل سر بند غازی اماز زدیو بندی اماز زدیو بندی اماز